پہنچ آئے میلسی چوک، اپݨے سٹی تے۔ A few moments later. السلام علیکم، میرا نام ہے شاہ فیصل، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی ولاگر۔ جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ ول شروع کرݨ پئے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ سئیں چلدے پئے ہیں، چاچا فیاض میں، صبح صبح ٹائم ہے، کروڑ پکا سئیں۔ دوائی گھنݨی ہے کوئی، میری طبیعت خراب ہے، ناشتہ کرینے۔ دوائی گھنݨی ہے، ݙیکھو سئیں نہر وہندی پئی ہے سئیں۔ چلدے میں رینچ آلے روڈ کروں، علی گڑھ سکول کروں سئیں۔ کوئی پلندہ شلندہ گھنݨے، بوریاں شوریاں تے او دوائی گھنݨی ہے۔ تو کوئی وی آئی پی ولاگ اڄ دا تھیوݨ والا سئیں۔ جنہاں چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ ول شروع کرینے پئے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ ولاگ وی آئی پی تھیوݨ والا ہے۔ اے سئیں علی گڑھ کالج ہے۔ گیٹ ہے سئیں، علی گڑھ کالج the gate ہے۔ چلدے پئے ہیں اتھوں سدھا کروڑ پاکا۔ یار میکوں بندے آہدن سئیں سئیں کیوں سݙے، میری زبان ہے یار پکا ہے، ایں واسطے میں ہݨ میکوں ختم کریندا وداں سئیں سئیں، ایں واسطے تھوڑا جیہا۔ اے موٹر سائیکل رش ݙیکھو، سٹوڈنٹ رش موٹر سائیکل آندا۔ چاچا فیاض رلے ہن، سلام کرو ایݙے۔ السلام علیکم سر۔ ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ بیٹھی ہوئے۔ بہترین۔ ہݨ آپ پرسوں جلدے پئے ہیں نا؟ انشاءاللہ، انشاءاللہ، ضرور۔ ٹھیک۔ پرسوں سئیں پکی ڳالھ ہے، چلدے پئے ہیں۔ تو یار دے تک اڑان، ہونا دیوار ݙسیسوں تاں کݙے جلدے پئے ہیں۔ ہیرو ݙیکھو سئیں، کیا ہی ویو آندا پئے۔ اے گھاہ جیڑھا دبئی ویندے اتھوں۔ اے دبئی ویندے گھاہ اتھوں۔ ویو چیک کرو، کروڑ پکا پہنچے ہیں۔ اے ݙیکھو سئیں بورڈ لڳا کھڑے۔ سئیں سئیں میری زبان ہے پکا کھڑے۔ میں ایکوں ختم کرݨا چاہنا ہوں۔ اے کروڑ پکا پہنچ آئے۔ ساری ٹیم میں احمد خان، میں، علی، چاچا فیاض تے ملک دران، یکے ویندے پئے سئیں، ٹور تے ویندے پئے۔ وی آئی پی ولاگ تھیوݨ والے نے اڳلے جیڑھے چند۔ ݙو ترے ݙینہہ سٹے، مزہ آوݨ والے۔ اے ویو آندا پئے۔ اڳوں میلسی چوک ہے سامݨے، سٹی دا چوک، جتھے اتھے بساں کھڑدین سٹیشن دے، لاہور، کراچی، اسلام آباد۔ اے عدالت ہے، رش لڳا پئے سامݨے اڳوں۔ سامݨے عدالتاں ہن۔ اے سامݨے ساریاں عدالتاں ہن، اے وی عدالتاں ہن۔ اے ݙیکھو پراڈو۔ My favourite car is Skoda Sabre 2022 model. اے ݙیکھو رش کتنا لڳا پئے ٹرک پمپ تے دوائی۔ فیاض رلے نا، اکلے ہیں پئے، لاندا چاہنا ہے نا واسطے۔ طبیعت خراب، دوائی گھنے، ڈاکٹر صاحب کولوں ٹائم کیتا۔ سویر نال کاراں دھواوݨ آئے ہوئے نے لوگ۔ اے ݙیکھو رش۔ اے سویر نال دھواوݨ آئے ہوئے نے۔ آپ اپݨی گݙی کوں دھواوݨے، میں سروس کرواوساں۔ اڳوں ٹرک آیا ودے نا، تاں تہاکوں میلسی چوک دا ویو ݙکھاؤں، سامݨے ݙیکھو نظر آندا پئے، زوم او جھنڈا۔ A few moments later. پہنچ آئے میلسی چوک، اپݨے سٹی دا چوک ہے۔ ہݨ چلدے پئے ہیں سدھا بازار، کم کرݨے، کم کر تے ڈاکٹر صاحب کوں دوائی گھنݨی۔ چاچا فیاض گݙی کوں ٹھردا پئے سپیڈ او سپیڈ۔ ٹائم سارے کول ہے تھوڑا، اساں سپیڈ سپیڈ لے تے ہیں۔ اے ویو ہے سامݨے دا، اے ویو ہے سٹی کروڑ پکا۔ سامݨے پھاٹک آ ڳئی۔ ریلوے۔ ناشتہ کریندے تو آؤ نا، تڑا سا کلے کلے کھا گھنو۔ بھکھ تے لڳی کھڑی ہے، ول تہاکوں ملدے ہیں۔ A few moments later. کم شم کر کے تے ناشتے کر کے تے ہݨ ڈاکٹر صاحب کوں ݙکھیندے ہیں، ٻکریاں ݙیکھو دیاں۔ ڈاکٹر صاحب کوں ݙکھیندے ہیں، ول تہاکوں ملدے ہیں، ڈاکٹر صاحب کوں ݙکھا تے سہی۔ A few moments later. Welcome back viewer, تہاݙا بھرا کروڑو آ ڳئے، دوائی کھادی، تھوڑی جئی ریسٹ کیتے، دعا کرو طبیعت صحیح تھی ونڄے سئیں۔ انشاءاللہ ٻدھ خمیس، ٻدھ تک چلدے پئے ہیں آپاں ٹور تے سئیں، لمبے ٹور تے، تساں دعا کرو ٹھیک تھی ونڄوں، کل دی ݙیہاڑ ہے۔ آپاں چلسوں سئیں فیضان خان کوں، انشاءاللہ اڄ تہاکوں ملویساں، اڄ یا کل صبح۔ پکی ڳالھ ہے۔ اے ویو آندا پئے سئیں سامݨے دا، اے ݙیکھو، دیرے چ اودے سئیں۔ ٹریل دے سامݨے ݙیکھو کتنا پیارا ویو ہے سئیں۔ اللہ رکھا کبوتر اݙائی کھڑے۔ دعا کرو طبیعت صحیح تھی ونڄے۔ کل پرسوں تو پرسوں کروں وی آئی پی ولاگ تھیوݨ آلے ہن، ݙو چار جیڑھے ہن اڳلے۔ لمبے ٹور تے چلدے پئے تے اللہ رکھا ݙیکھو کبوتر اݙائی کھڑے سامݨے ٻیٹھے، کتنے پیارے لڳدے پئے۔ دیرے the view ہے سئیں، کتنا پیارا ویو ہے ݙیکھو سئیں۔ A few moments later. Welcome back viewer, تقریباً اساں کم کوں ودے رہے ہیں، ڈھیر سارا کم ہئی سئیں۔ کار تے ودے رہے ہیں، ملک عدنان، میں تے فیاض یکے رلے ہن سئیں۔ تے کوئی ویو نہیں سے ݙکھا سڳے، طبیعت خراب ہئی۔ ایں واسطے آئی کہ تھوڑا بہت آئی ویلے تے کروڑ پکا سٹی تک پتے سویر کوں دوائی گھنݨ ڳئے سے، او ݙکھائے۔ چاچا اللہ رکھے نال ملاقات تھئی، انشاءاللہ کل اوندی آواز سݨویسوں تہاکوں۔ اڳلے جیڑھے مزید ولاگ آوݨ آلے ہن، مزیدار تھیوݨ آلے ہن۔ میں آکھی 11 the time تھیندا پئے، 10:30 the time, 11 وڄݨ آلی ہے تقریباً 10-15 منٹ بعد۔ میں آکھیا ہک تھوڑی جئی ولاگ رہندا پئے، کمپلیٹ کر گھنوں سئیں۔ کمپلیٹ کر تے اڳلے ولاگ جیڑھے ہن مزیدار تھیوݨ آلے ہن۔ چاچا اللہ رکھا ہݨ سم ڳئے، انہاں نال ڳالھ کرواواں۔ ملک عدنان آپ دے گھر ڳیا، چاچا فیاض آپ دے گھر، اساں مصروف ہاسے، طبیعت خراب ہے، دعا کرو طبیعت صحیح تھی ونڄے۔ انشاءاللہ اڳلے مزیدار جیڑھے ولاگ ہن مزیدار تھیوݨ آلے ہن۔ کل انشاءاللہ چاچا اللہ رکھے نال ملاقات کرویسوں۔ تے کریندے پئے ہیں تے ولاگ دا اینڈ۔ میکوں امید ہے سارا ولاگ ہے تہاکوں اچھا لڳسی، اچھا لڳے سر چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ول ملدے ہیں ہک نیو ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔